اے اڳلے ݙینہوار ہک پروگرام دے اتے دوست محمد خان نے کتھائیں آکھیے کہ میں تہاݙے واسطے لکڑ دی جتی پسائی کھڑاں۔ اچھا، ولا ہک جاہ تے میں ڳیاں تے میکوں دوستیں شکایت کیتی ہے جو انہیں دے حوارین تنگ کریندے پئن۔ میں اتھاں آکھیا میں تہاݙے ݙند کڈھ گھنساں، تساں خیال کرائے۔ اوئے، میں کیوں آکھے ٻلیاں؟ او تریجھا ݙینہوار ہے، او 3 فٹ دی ٻلی ڳڑکدی کھڑی ہے۔ اے ساکوں تڑیاں ݙیندن، اے ساکوں، اوئے، پولیس والے تساں نال رلائی کھڑے ہو، حکومتی مشینری تساں دے نال ہے۔ اساں ݙو بھراویں کولوں ݙردے ہو تساں۔ رڑدا کھڑے، رڑدا کھڑے، ہنگی کھڑے۔ اوئے، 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 اوئے۔ میں تہاݙے وچ تفریق نہیں کرݨ چاہندا۔ دوست محمد خان شہر اچ الیکشن لڑدا رہ ڳئے، میں دیہات اچ الیکشن لڑدا رہ ڳیاں۔ 23 کوں تساں شہر والیں دا تے میݙے دیہات دا مقابلہ ہے جو انہیں کوں کھلے کون مریندے زیادہ۔ انشاءاللہ تعالیٰ 23 تاریخ کوں۔ اور ݙوجھا میں ہک چیز تہاکوں آکھ ݙیواں، واضح کر کے آکھ ݙیواں۔ ساݙی جماعت دے کوئی ہک ݙو دوستیں نے اتھاں ذرا جذباتی ڳالھیں کر ݙتن پی ٹی I دے چند دوستیں دے حوالے نال۔ او انہیں دا فیصلہ ہے۔ اے کھڑی ہے پی ٹی I نال۔ اور تہاکوں میں انشاءاللہ تعالیٰ پی ٹی I دا ووٹ گھن کے ݙکھلیساں، پی ٹی I کیویں ووٹ گھندی ہے۔ ساݙا مشن، ساݙی جماعت the mission, Imran Khan the mission ہک ہئی کہ تساں پولنگ سٹیشن تے پہنچو اور تساں ݙٹھے کہ پچھلے ݙو الیکشن دے وچ جیڑھا بندہ 40 سال کݙہیں ووٹ ݙیوݨ نہ ڳیا ہئی، او پولنگ سٹیشن تے پہنچے۔ او اڄ رکیندے کہ ووٹ نہ ݙیو، او کیویں رکیندے؟ او الیکشن اچ حصہ نہ گھنݨ دی ڳالھ کیتی ہے، ووٹ کولوں کہیں کوں نہیں روکیا۔ اے ساݙا بنیادی حق ہے، انشاءاللہ ووٹ ݙیسوں اور انشاءاللہ تعالیٰ 23 تاریخ کوں تساں ݙیکھ گھنائے۔ دوست محمد خان کوں کامیاب کرویسوں۔ اے ایویں جیویں اتھاں گراٹے رڑیاں رڑدے وڑیاں میں، او ساݙے ہک دوست میانوالی والا دوست آہدے ہݨ میوکݨی ہے۔ ہݨ اے ایویں میوکدے ویسن، اسلام آباد تک میوکدے ویسن انشاءاللہ تعالیٰ۔ اڄ جیڑھا جوش اور جذبہ تساں اتھاں ݙکھیندے پئے ہو، ایہا جوش اور جذبہ تساں 23 تاریخ کوں پولنگ سٹیشن دے اتے ݙکھالݨے۔ اور انشاءاللہ تعالیٰ جے اللہ کوں منظور ہویا، تہاݙی جیت یقینی ہے جو ایں جوش و جذبے نال ووٹ بھگتا ہے۔ اتھاں ڳالھ کیتی ہے کہ جی ساری سٹیٹ مشینری ہک پاسوں ہے، اے ݙو بھرا ہک پاسوں ہن۔ میں تھوڑی تصحیح کر ݙیواں، اساں ݙو بھرا نہیں، اساں ہزاریں دی تعداد وچ بھرا سارے کٹھے ودے ہیں۔ سردار دوست محمد خان کھوسہ، سردار سیف الدین خان کھوسہ۔ ذرا میرا ایک منٹ، ایک گفتگو میری ٹرݨ ݙیو تو ذرا سݨو ذرا میری گفتگو کوں۔ اے ہک ادھے، اے جیڑھے شیر دے نشان چاتی ودن نا، اے ٻلیاں ہن، ٻلیاں۔ او ٻلیاں کیوں ہن؟ او ہک منٹ یار، سب۔ اے اڳلے ݙینہوار، یہ ٹھیک ہے، یہ ٹھیک ہے، ٹھیک۔ دھرتی دا سلام ݙیوݨ آیاں جو تساں اڄ بلوچ اور شہر دے غیور عوام تھیوݨ دا ثبوت ݙے ݙتے اللہ دے حکم نال۔ میرے بھراوو، زندگی دی ہر سٹیج دے اتے، ہر موقع دے اتے تہاکوں ہمیشہ مد مقابل ݙو طاقتاں نظر آسن۔ تاریخ چا کے ݙیکھ گھنو، ہک طاقت او ہوسی جیڑھی دنیا دی فرعونیت دی ساری طاقت اپݨے پچھوں رکھیسی۔ ہک طاقت او ہوسی جیڑھی محض اللہ تعالیٰ دی طاقت دے نال ہک کمزور انسان کوں تکڑا کیتی کھڑی ہوسی۔ اے ہک موازنہ ݙسیندا پیاں تہاکوں میں۔ اڄ سارے بھرا جیویں ہک شے کوں واضح ݙیہدے کھڑن جو پوری حکومت دی مشینری ہک پاسے، پورا اسلام آباد ہک پاسے، پورے تخت لاہور دی طاقت ہک پاسے، اݙاؤ اتھوں کنے ڈرون چا کے ݙکھاؤ، چار بندے کائنی، پرلے جلسے اچ بھریا پئے پورا ڈیرہ غازی خان تائیں۔ ریاست جمہوریت دا ناں ہے، اور جمہوریت جمہور کنے نکتھی ہے۔ جمہور دا مطلب ہے اے عوام، تساں اساں جتنا دل دے نال ووٹ ݙیوݨ چاہندے ہیں، اوکوں نہ روکیا ونڄے۔ کل اگر پی ٹی I کوں ووٹ بھگتاوݨ واسطے روکیا ڳئے تے او وی جمہور دی آواز ہئی۔ پیپلز پارٹی کوں وی ایویں روکیا ڳیا ہے۔ 80 دی دہائی اچ، 90 دی دہائی اچ، 2000 دی دہائی اچ، اے مقابلہ جمہور دا تے فرعون دا ہے۔ اے مقابلہ صرف اور صرف انہیں ݙو طاقتیں دا ہے۔ اور انشاءاللہ تہاکوں مبارک ہووے، تساں اللہ دے حکم نال بالکل خدا دی اوں کمزوری دے وچ رہندے ہوئے طاقت دے نال کھڑے ہو، زمین دے خدائیں کوں چیلنج کھڑے کریندے ہو۔ فتح تہاݙی ہے، جیت تہاݙی ہے، مقدر ہے تہاݙا اللہ دے حکم نال۔ سردار امام بخش خان قیصرانی۔ میں مارکا تہاݙے وچ تے تہاݙے اور میرے بھرا سردار دوست محمد خان دے درمیان مزید حائل نمی تھیوݨ چاہندا، لیکن میں ہک ڳالھ تہاکوں ݙسیندا پیاں اور مخالفین کوں وی ݙسیندا پیاں، انشاءاللہ 23 تاریخ گزر ویسی، 24 دا سورج جیکر عوام دے فیصلے دا سورج نہ ہویا، پچھے دمادم مست قلندر کر کے ݙکھیسوں تہاکوں۔ مہربانی مارکا۔ تساں مارکا سوچیندے ہوسو کہ کور چھٹا کینجھا ہے۔ ڈیرہ غازی خان کوں اڄ ݙیکھ تے میݙا دل ایݙا وݙا تھی ڳئے جیندا میں اظہار نہیں کر سڳدا۔ کور چھٹا الحمدللہ سردار سیف الدین خان دی محنت دا پھل ہے، جیڑھا انشاءاللہ 23 تاریخ کوں انشاءاللہ میݙا سردار اوں فصل کوں کٹیسی انشاءاللہ۔ اساں کور چھٹے والے، میونسپل کمیٹی والے، اللہ دے فضل و کرم دے نال سردار دوست محمد خان دے نال ہیسے۔ اے کلا میݙا اتھائیں سٹیج تے ہزاریں دی تعداد دے وچ دعویٰ نہیں۔ اے انشاءاللہ کور چھٹا 23 تاریخ کوں سردار صاحب کوں 13 وارڈ دے اندر او برتری حاصل ہوسی، چوٹی دے سرداریں کوں پتہ لڳسی کہ کور چھٹا تہاݙا نہیں، کور چھٹا سردار سیف الدین خان دا ہے۔ انشاءاللہ ہݨ ڳالھ اے ایویں خاموشی نال ہک نعرے دا جواب ݙیوݨے تے جواب ݙیوݨے، نہیں ݙیوݨا۔ اگر ایویں کٹھے تھئے کھڑو اڳلے پچھلے سردار کوں ݙیکھݨ واسطے، اوں چیز کوں نہ، سردار صاحب دا نعرہ مریسو اور کوئی ہتھ تلے نہ ہوسی، کوئی ہتھ تلے نہ ہوسی۔ سردار دوست محمد خان۔